تو منی عزیزاں، اللہ پاک مارا شمارا درسانا ہدایت بداں۔ باقی ایشیں کہ من شمارا ای گپا جنگ لوٹیں کہ حالات روچ پہ روچ گنتر، خطرناک تر، مشکلات و مصیبت نیمگا روگایاں۔ اگر من تو رجوع الی اللہ نکو، من تو فی فرد وتی بنائینگے کوشش نکو، انو خامخا مطلب اشیں دپ و نگدا اشیں کراچی اجتماع بوگئے، واللہ وڑے چیزاں وتارا شامل کنت۔ برو انت اودا، بلکہ منی تی ذہن بنت، منی تی رخ تبدیل بوت۔ اودا ای بلائیں مجمع توکا ای نیکیں مردمانی صحبتا من ترا اثر کپت۔ بروت وتی دنیا ختم نہ بی، دنیا کار ختم نہ باں، دنیا مشکلات روچ بہ روچ ہستاں۔ بروت وتی اجتماع، اگر دگہ چار ماہ و چلہ ارادہ نہیں، بلے کم از کم اجتماع و برو۔ تو منی عزیزاں، وتارا ای وڑیں نیکیں چیزاں پش مگیجت۔ ای بزرگان دین کجا کجا چی سفر کنن کایاں، ہمیں مے گو شمے واسطہ۔ من تو ادا ادا چگا مرواں۔ تو بہرحال کہ مناسب بھی نہیں اور ای عقل مندی بھی نہیں، ای مطلب اشے کہ وفاداری بھی نہیں۔ تو انشاءاللہ وتی اجتماع واسطہ ہم کوشش کنت اور ادا دعا کنت وتی ملک بدامنیانی خاطرہ اللہ پاک امن نصیب بکن، خاص کر ای بلوچ قوم اللہ پاک اشرا مطلب اشیں کہ چہ ظالمانی ظلمان نجات بداں۔ اللہ اشانا وتی مطلب اشیں کہ حق و انصاف عطا بکن۔ دعا بکنت کہ اللہ پاک ہر بے گناہ را اللہ پاک وتی حفاظت کا بکن۔ اللہ پاک مے گو شمے درستانی حفاظت بکن۔ اور دعا